يحدد شرع شو يعني انسفق شو العشور شو الانواع الاصناف ويحدد المقادير يعني شحال الى انسفق تمزور تم كينزال المال المال اما ذا مقرن اما ذا مشطوح نفيوش فيح يفكد شال الاحاديث اف الغمان يحضر زيك لان الغمان ولا ذي الصحراء ربما لان الغمان لا مقارنة فقري يعني البقرة كي مقران يعني ما اما تيفوناس انما دي زكار انما يعني يعني المال مقران الا المال مشطوح ما ذي خرفيين ما ذي قلواش ما ذي تيغطي ما يعني وكاع الصناف كل كتشمن في يون مقارن يعني الانعام الانعام مثلا ثلاثة سورة القران الكريم يسمي سورة الانعام. الانعام يعني ذوانش يشملد ثلاثة الصناف وكي ذا مزورو بلا ما نكشم المقادير شحال بعدين ولكن الاحاديث ننفي وشبيح ويس الصنف ويس كيدير لنا شرع يناد اين سفوغ القاع والزروع والثمار الزروع والثمار شو المعنى سيما الفواكه الفاكهة يعني بصفة عامة ما تسمر زيك تسمر الا تسمر اما زيك النعمة النعمة ياكي مقارن يعني يرزن ثمزين يعني العدس يعني نتسفوغ القاعة يعني الكلي الزروع يعني نزبدني اذا وكاينه تسفوغ الغلة الغلة غادي يفون ديال القاعة وكي الصنف والسين عندنا نفيو شبيح يناد بلي اتسوفوض انشتاقي كذا يعني فكد المقدار ولكن يبيننا بلي واقي الصنف والسين عندنا يلاقي يونادي سوف فلاس العشور نا الزكاة الامر ويس ثلاثة ومقارن العلماء العين قناة العين ديال اللغة العربية ولكن زيك قصدا الذهب وكذا الفضة خاطر زيك ولا شي يدير من كام ثورة في قال كتوريقنا كا ماشي كاين السلعة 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 تبدل السلعة ذا سلعه تبدل العين كي يختم كيس شو يختم الذهب الفضة وكذا السلعة تدعى السلعة مقارن العروض التجارية وكل حاجة زعما تزنزض ذا commerçant يعني التاجر يكتب داخل اذا هذيك الشيء مقيس الذهب الفضة والثوره مازال الذهب الفضة بدل زوزون الذهب فوق الفضة هذه زكيون فاش شحال يسعى امش يدكش من يدري من يعني تمشى فين مقارنة العيناكي بنا مكان ربما عم ضيق ان الذهب فوق الفضة يصور ديناكي مقارنة يصور دين وهذيك الشيء داخل نسن كذلك مهيد لنا العروض التجارية العروض التجارية ياكل حاجة يكزمن يونادي زنز ا commerçant اشو يزنوزو الى قضي هذه ولا شو يسان السلعة هذه يحدد بعد سيدريمن هذو غادي دريمن دولا مي دريمن السلعة توال اري دريمن يعني بعد ميك شحال يسعى يعني ندريمن هذه سوف فلاس العشور ثلاثة الصناف ثورا نولي كان المقادير وكنا نسين كان الاحاديث ننفي وشبيح يدي هضرنا في المقادير مثلا ذيك لغمان لغمان يحدد النبي صلى الله عليه وسلم شو دينا ان ليس فيما دون خمسة ذود ذود يعني الابل صدقه ويعني يفدون خمسة إلغمان خمسة إلغمان أتفذو ومقارنة يفذو العشور ونسعان خمسة إلغمان يفذو من بعد لأن أحاديث يعني يكشمن نقول شتاقي ديال المال المال أما دي خرفيين 120 أما دي البقر 30 أما دي يعني لا كي الأصناف يعني وكي أمام المديرية شون ديال الساعة دائما ماشي كي التحديد وكي يعني يسهل يوم ما يسعى المال غادي يقرب يعني سنينية شحال يقلق غادي يسوفغ بالضبط نكون فانزر كان بليك انفيساس يفكد كان المقادير ندا يحدد الصناف كي بليك ذوكا يقصد الإسلام العشور وكذا مزوار ويند كذلك في أسفيح دي الزروع الزروع تاعنا تمثلت وكذا يكيس عندنا مشي قنتورة القاعة يعني ذا فلاح يصفوغ يصفوغ كل مرة إلى شو يقزو غادي يزو يقاد النبي صلى الله عليه وسلم ليس فيما دون خمسة أوسق من التمر صدقة زي كيف كد المثال في التمر تمر ينادي النبي صلى الله عليه وسلم خمسة أوسق خمسة أوسق كاع العلماء القسم يعني 653 كيلوغرام يعني الغلة ما الا ثبط 6 قنطار نوق 53 كيلوغرام هذه يبدو يون هذه يصفغ سي الغلة ياكي العشور وخطر الزروع والثمار يعني تمراكين الحاجة نظن ويتبدا يعني ماشي يعدى فلاس اسكواس نزرع ما تسفغ الغلة تصفغ العشور اذا شحال هادي سوفغ يون هكا 6 قنطار من النفس زعما ديني 6 قنطار من النفس يوجب فلاس وكان يسفغ العشور كي يحدد النفيو شبيح ذي الحديث نظن يقارد النفيو شبيح ليس فيما دون خمسة وقاية وقاية ياكي من الورق زيك ذي ذري من الفطه اما ديال الفطه قدرنت العلماء يعني شحال يعني الغرام شحال وزنن نند 595 غرام وين يسعى يعني 595 غرام كاين الفضة هذه يبدو هذه سوف مقارن العشور يعني تمثلت الفضة تو كي غادي من على كل حال ولكن زمان ديني انسي دوساني دري من كاس نينيكا النبي كل حاجة يريس يون الحديث باش انا نظن كون يدين سلمن بلي وقيد تشرعت دينا نكا يون الحديث النيان كذلك عشو دينا النبي صلى الله عليه وسلم يفكد كذلك ان لا ما دون 20 دينارا يعني من الدينار زيك الدينار زيك ندهب يعني الذهب يخدم زيك يسعى واحد 4 غرام ذا النص ولاش الزكاة وقدرت العلماء 85 غرام 85 غرام كي هذه يفدو يون هذه زكي ندهب وكي ما تقدير ينس 20 دينار ذهبي 20 دينار ذهبي يعني c'est l'équivalent de 85 غرام هذه يفدو يون هذه زكي ولا المديرية شؤون دينية ذواكي واش تخدم وكان تحدد النصاب تحدد النصاب او سكواس في العشور يعني 20 دينار يرنو يمكن زاد ذهب يون غرام ذهب ياك يرنو يتصب ويتالي سكواس على ما اظن 5000 يعدى شوية 5000 دينار. اسكو النصاب 48 مليون و450 الف. بارك الله فيك. 48 نعاود العقل كان كي 48 مليون و400 الف و50 الف هكا وين يصور يعني 48 مليون و400 الف يزيد في الاسنوس كواس و50 الف سنتيم يزيد في الاسنوس كواس وكاع هذه يبدو هذه السوفا وكاع سن وزقن في المية فاش تلقى وكاع يكون كاين وناس يفا واش كاع نفهم ساكي مثلا في ساعة يدينا ما دون 20 دينار ولاش زكاة ولاش صدقه سوف لنا 20 دينار يعني ونسان المبلغ كي درنا كي ثورة وين يصوض الناس ثاني صوردين هذه يبدو غادي يزكي دوكا كي الصناف ثلاثة صنافات صان التفاصيل مليح مليح ديال الفقه ولكن كان كونين بيد يعني بصفة عامة كان وكان حاجة يعني مليح. انت ضريتي تمثلت كي ان الرزق اللي تسكفاني القاعة الى الخلاف غير اين نسوي اين اكسوي نسوى ماني نصنع من ربي نعم اين نسوي ستري نستعمل الفير تريسيتي تقصر شوية الى الفرق نصح واذا كان الا العشور الا واتوا حقه يوم حصاده معناها يزمر يون الغلايقي كسكوسي تسفق سنة ثلاثة تكوات معناها كل ما يسفق هذه فيك الحق. بارك الله فيك. هكاكي لا فاش كان الحج وين مسمى العشور لا فاش سمان العشور خاطر العشر 19 ما الا يعني سكفور 19 يصفر نعم ولا 9 5 9 5 ماشي 5 اقل من 29 هذه 29 يعني النصف العشر النصف العشر. السؤال اللي تدون ذوك مثلا فريد يبوغني ثمناطينا بوغني الى ولاية تيزي وزو يسقسي شو المعنى انت بالك يغرى لا يتثبت الحكم الزكاة انما صدقات الفقراء والمساكين والعاملين عليهم مؤلفتهم والغارمين هناك شو المعنى الغارمين إحال غارمين الغرم كذا. بارك الله فيك. ماذا بك الشيخ؟ الغارمين السقفيلي تقنص الغرامة عشان تفهم باش تفهم وين الغرامة الغرامة شو الطلافه الطلافه. اذا الغارمين دوين سان طلافه وين يتوالسن وين يتوالسن الغارمين كي يعني سان زريف ذي ذري من العشور يعني الا قص النفكه نعاون شوية خاطر سان طلافه وسزمير نارا ماشي وين يسعان يعني مليون سين مليون ويخدم مثلا انا نهضر وين يسعان اتصل الغرامة وسني زميراره هذه يعدي سكوس وثنيراره ثلاثة اربعة بالك طول حياتي بالك ادي جبالك الغرامة الداريه وكذا المصيفه النظام وقال الغارمين كي قسم انت يمسنا ونزيك ثلاثة الصناف قال دي لا يون زيك زيك ما ينزرع زعما دي لي يون ذا الغلان القاع كسا ادي يفكر ربي مثلا يفكيز ثرغه يرغى كل شيء يروح ادي يغال يسعى طلافه واسد يسوان شداي. قال العلماء زيك الجوائح مقال الجوائح كيما ذاك فوره ما الحاجة هذه يصرحوا كل غلينس هذه يغالي لا ربما الى ذا كانت هذه يغالي ذا مغبون ويسعى وكي هذيك شم ذي الغارمين وين يسعى كذلك يسعى المال زيك تكند المثل المال ولا ولا لا غادي يفكر بيه وتخسر ثم كيقان كي هذه مثل المال ايوا تسيخ القاعة اطان هذا مثلوك المال ينس وكذا يشم الغارمين يعني مسناون شمنت ذي الغارمين يعني يتقارن مسناون وكي وستين يعني يسعى ولكن من بعد ربي يفك هذاك الحاجة يصروح ياكل المال ينس هذه هو ذي طلافه وكي من الغارمين وثلاثة ذا مغبون مغبون يسعى الداريه ويسعى كذا ويتوضع ويسلحق كل مرة غتفضي ساعة كي دار هو وكاكي وكاكي لن الوقت الحاج وكاين كوني يعني يعني مليح خاطر وكاع يعني فادين يعني الاغلبية خاطر وكاكي ساعة شغل ماشي طاس ولكن الطاس يعني تواعينا ولكن يعني داويني الماكلة الدريان خاصة الدريه نند ما الا ساعة الدريه يتوالس هذه يغال من الغارمين إلها غتنعاون يعني ما الا الا قصيني مليون انت مليون في النفس وساعة الدريه ويزمير وكي دايما يسعى طلافا تروح ال commerce تفضي خدمة طلافا تروح وين يسعى طلافا يعني طلافا ياكي تفض يعني شو ديس وكي كذلك كذلك ذي الغارمين ذو كذا مقارن الغارمين يعني باختصار ذو كذلك الغارمين محسوب ذاك يتوارثن يعني ايوا يثمث يكسفون العشر وكي توارثنا كا وكي سان طرفا يجوزك يعني تكون إلا كتفقد الحقيس السخف فلاس يترفع يجينس ماشي حاجة خاطر العامة الغاشية اني وين فقد العشور ونسفق العشور صنافا كي ثمانية لا وإذا كو اكزيستينا ثورا ميكرينا كاع اكيد مي وإذا كي سان طرفا سان الحق العشور كي ربي سنيفكان ماشي كشا سنيفكان ما تشكا تفرق تسفق العشوريك انت.